شه چون خوی عشقه گوهر شهوار تک، ناز ائدیب یئر آسمانا نازپرور یار تک. عهده ایفا ائتمیشم، عشقونده اکبر وئرمیشم. عهده ایفا ائتمیشم، عشقونده اکبر وئرمیشم. قاسم و عباس و عون و فضل و جعفر وئرمیشم. قورتاریب قوربانلاریم، آخیرده اصغر وئرمیشم. محضرینده دورموشام چون نقطه‌ی پرگار تک. عاشیقین باشسیز گرک توشسون یئر اوسته پیکری. ساربان شوم الینده قالسین آخر اللری. اکبری صد پاره وئردیم. اکبری صد پاره وئردیم. تشنه لب جام اصغری. جان بئله مولایه کیم شوق ایله قربان ائیله‌مز. التماس دعا. دئییرسن؟ ان‌شاءالله. ایکی دنه دئییم، باغیشلا. دئ، دئ، دئ. گوهر کنز محبتدیر رضانین باجیسی. گوهر کنز محبتدیر رضانین باجیسی. قلزم جود و کرامتدیر رضانین باجیسی. جلوه‌ی نور ولایتدیر رضانین باجیسی. آدی معصومه‌دیر، برج شرفین اولدوزودور. بیر بؤیوک شهرتی وار، باب‌الحوایج قیزیدیر. بونو عالمده کریمه تانییور اهل ولا. بونو عالمده کریمه تانییور اهل ولا. اؤزو تندیس حیادیر. اؤزو تندیس حیادیر. آدی دردلره دوا. ائوی دانشگه عرفاندی، قاپیسی باب رجا. او مقدس قاپییا شاه گدا مشتری‌دیر. آدی گؤیلرده ملکلر آدینین ازبری‌دیر. ماه ذی‌قعده گلیبدیر بو خانیم دونیایا. آناسی فاطمه تک زینت اولوب بطحایا. حضرت فاطمه حق وئردی گؤزل سرمایه. قرب درگاه خداوندیده محبوبه‌دیر بو. یعنی همنام خانیم فاطمه معصومه‌دیر بو. سالکان ره عشق روحونه ریحانه‌دیر بو. آی حضرت معصومه‌یه دئمه‌لی دردی اولانلار. بو گونلری قسمت اولوب گلمیشیک اؤز بارگاهینا. اوزووو توت، اوزووو توت دئنه، سنی آندا وئریرم او غریب قارداشین جانینا. تمام مریضلرین دردینه درمان ائله. سالکان ره عشق روحونه ریحانه‌دیر بو. علمیده عالمه‌دیر، حکمته فرزانه‌دیر بو. اسیر گنبدی اوسته رضانین علمی، همجوار اولدو، همجوار اولدو بهشته مطهر حرمی. قوتاریرام زحمتیمی. کرم لطفی عیان ائتدی خانیم، گلدی ایرانی مکان ائتدی خانیم. هی گلزار جنان ائتدی خانیم. خاک قم، خاک قم رعشه آپارار رعشه فقط. رعشه فقط وئردی خانیم. مرحبا اهل قما، گؤر نه سعادتدیر بورا. الله، سنی یانینا وئریرم حضرت معصومه‌نین احترامینا. بو گونلری بیزلری بو قاپیدان خارج اولمامیش دردلریمیزه درمان ائله. خدایا، مریضان مسلمینه شفا کرامت ائله. الله، او کسلر کی بیزلره رحم ائله‌مز، بیزلره مسلط ائله‌مه. اؤلنلریمیزین روحون قرین رحمت ائله. التماس دعا. حسینیم وای، حسینیم وای. حسینیم نور عینیم وای. نه غملی مقتلیم واردی، کیم ایله گئت گلیم واردی. نه باشیم، نه الیم واردی. سنی اوز اوسته دؤندرم. سینه‌مدن اوخلار ایدرم. ساچیمی یاریب اسرم. چاغیر عباسی، قوی گلسین. منیم ده فیکریمه قالسین. بیزی شامه یولا سالسین. حسین، زینب، حاجی، قارداش. گئدرلر کوفه‌دن شامه.